Navy KPM. Didik TV KPM. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Apa khabar semua? Selamat datang ke Sukses SPM 2022 bersama dengan saya Lokman Hakim. Hari ini kita nak belajar tentang adab wal balaghah bersama dengan seorang ustaz saya dah jumpa tadi. Memang kacak betul ustaz ni. Tak percaya? Jom kita lihat profil ustaz kita hari ini. Okey, hari ini kita bersama dengan Ustaz Taufik Ismail, merupakan guru adab wal balaghah dari Maktab Mahmud Sik Kedah. Assalamualaikum Ustaz. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Apa khabar Ustaz? Alhamdulillah ana bi khair wa anta kaif? Alhamdulillah ana bi khair aidan ya Ustaz. Alhamdulillah. Baik Ustaz, kita juga bersama dengan murid-murid yang lain, betul kan Ustaz? Naam. Boleh Ustaz perkenalkan mereka kepada kami? Mungkin yani. تفضل. شكرا لكمان. معنا اليوم إن شاء الله طلاب المعهد المحمود بسيك. إن شاء الله سأعرفكم عنهم على حدة. أولا الطالب محمد إحسان إسكندر. ثانيا الطالب أنيق فرحان. أهلا وسهلا. وثالثا الطالب محمد عمر حديق. أهلا وسهلا. وأخيرا الطالب الوسيم نازوان حفيز. أهلا وسهلا ومرحبا بكم جميعا. Okey, segak dan kacak murid-murid kita hari ini, sama juga seperti ustaznya. Okey ustaz, untuk segmen ini kita nak fokuskan tentang apa terlebih dahulu ustaz? Silakan. Syukran Luqman. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد فأهلا وسهلا ومرحبا بكم جميعا في برنامجنا اليوم ومعكم الأستاذ توفيق إسماعيل. طيب حديثنا اليوم إن شاء الله أيها المشاهدون لقمان عن النثر في العصر الأموي للناثر المشهور عبد الحميد الكاتب. وهذا الناثر مدروس في السنة الخامسة إن شاء الله. ابتداء قبل أن ندخل في الموضوع متعمقين، ننظر أولا إلى الهيكل الأساسي لورقة الأسئلة لمادة الأدب والبلاغة في الاختبار المقبل إن شاء الله. وكما عرفنا أن هذه الورقة تحتوي على قسمين، قسم ألف وقسم باء. وفي قسم ألف أسئلة عن الأدب وأسئلة عن البلاغة، وكلاهما مدروس أو مدروسان في السنة الرابعة. وهناك أيضا أسئلة قليلة عن التمهيد، وهذا الكلام مدروس في السنة الخامسة. ومجموع الدرجات لهذا القسم 20. وأما قسم باء ففيه 4 أسئلة. السؤال الأول عن الأدب، والسؤال الثاني عن البلاغة، وكلاهما مدروسان في السنة الرابعة. وأما السؤال الثالث فعن الشعر، والرابع عن النثر، وكلاهما مدروسان في السنة الخامسة. ومجموع الدرجات لهذا القسم 80. 80 زائد 20 كم؟ 100 درجات. إذن هذه الورقة تعطينا 100 درجة كاملة إن شاء الله. ليس هناك بحث علمي واختبار شفوي. طيب، والآن إن شاء الله في هذا اليوم سنركز الكلام على قسم التمهيد لقسم ألف، والسؤال الرابع عن النثر في قسم باء. طيب، وأما اليوم إن شاء الله سنخص الكلام في هذه الحصة عن قسم
عن قسم ألف إن شاء الله. طيب كما قلت آنفا قسم ألف تتعلق أو يتعلق بالتمهيد. أمامنا اليوم ثلاثة أمور أو ثلاث نقاط لكم معنا ثلاثة نقاط. الأمر الأول، اتسعت الدولة الإسلامية بالفتوحات من بلاد السند شرقا إلى الأندلس غربا. هذه الجملة تشرح لنا عن الدولة الإسلامية في العصر الأموي، نجرى إسلام دي زمن الأموي إني نعم berkembang dengan sangat pesat Aiman. Masa Abu Zalik bil futuhat dengan sebab pembukaan kota-kota Islam yang baharu. Min biladi Sindi syarqan bermula dari negeri atau negara Sindi walan huwa fi Pakistan syarqan di sebelah timur ilal Andalusi gharban sampailah kepada Andalus Espania al-an atau Spain gharban di sebelah barat. Wa kanat al-kitabatu muhimmatan fi idarati syu'unid daulah, penulisan di zaman itu menjadi sangat penting, sangat signifikan di dalam pengurusan negara wal mujtama masyarakat wal muamalat muamalat wal harakatil ilmiah dan juga gerakan-gerakan ataupun aktiviti-aktiviti berkaitan dengan pendidikan. Wa kanatil kitabatu asrar fi syu'unid daulah, dan ia sangat memberi pengaruh yang signifikan dalam pengurusan negara. Hadhihi al jumlatu al ula. Wal jumlatu tsaniyah tatakallam an khasa'isin nasri, ciri-ciri khas dalam nasr. Wa min khasa'isin nasri هي الجزالة والبعد عن الألفاظ العامية والاتصاف بالسجع والطباق والمقابلة. Di antara ciri-ciri khas Nasar atau prosa zaman Umawi Luqman, awalan al-jazalah. Ma makna al-jazalah? Al-jazalah yakni fiha fasaha wa balagha, terdapat di dalam tu fasaha dan balagha. Fasaha yakni penggunaan perkataan yang tepat dengan situasi dan sedap dengar dengan telinga kita. Jadi pemilihan perkataan yang sangat tepat itu disebut sebagai al-jazalah. Summa ba'da dhalik wal bu'du 'anil alfazid darijah aw al-'ammiyah. Tidak ada penggunaan bahasa pasar. Dialek-dialek kampung tak ada Aiman. Tak ada ya. La tujad al-lughat ad-darijah. Yeah. Wa ba'da dhalika wal ittisafu bis-saj'i wat-tibaqi wal-muqabalah. Di dalam nasar ataupun prosa zaman Umawi penuh dengan sajak, penuh dengan tibaq, penuh dengan muqabalah. Hadi huwa makna للجملة الثانية. وأما الجملة الثالثة ومن أعلام النصر الأموي المشهورين، bercakap tentang tokoh-tokoh penting dalam Nasar Umawi. أولا عبد الحميد الكاتب، عبد الحميد الكاتب النصر الذي أريد أن أتكلم هذا اليوم. والحجاج ابن يوسف الثقفي وصحبان ابن وائل. هذه هي الأمور الثلاثة التي لابد أن يتعرف عليها الطلاب في دروسهم في المدرسة. ثم بعد ذلك نأتي إلى السؤال. أي الطلاب أنتم مستعدون؟ Okay, bagaimana murid-murid sudah bersedia? نعم. Mantap. تبدو أنهم يعني مستعدون. طيب السؤال الأول، هذا السؤال هو السؤال المشهور جدا في الاختبار. طيب السؤال يقول، اسمع جيدا، هذا السؤال لابد أن نقرأ ثم نفهم ثم نجيب. السؤال يقول اكتب كلمة صحيح للبيانات الصحيحة وكلمة خطأ للبيانات الخاطئة فيما يأتي. نعم. الجواب بصحيح وخطأ. الجملة الصحيحة نكتب الجواب بكلمة صحيح، والجملة الخاطئة نكتب بكلمة خطأ، هكذا نجيب. نعم. طيب الجملة الأولى، كانت الكتابة مهمة في إدارة شؤون الدولة، صحيح أو خطأ؟ وثانيا من خصائص النصر الأموي البعد عن الألفاظ العامية والدارجة، صحيح أو خطأ؟ وثالثا من أعلام النصر المشهورين في العصر الأموي أحمد شوقي وحسان بن ثابت، صحيح أو خطأ؟ من يجيب؟ اوكي من يجيب؟ اوكي تفضل تفضل يا عمر يا عمر. اولا صحيح. صحيح. ثانيا؟ ثانيا صحيح. وثالثا؟ ثالثا خطا. خطا. نتاكد من جوابهم، ننظر الاجابه. نعم الجمله الاولى صحيحه
والثانية صحيحة أحسنت وكذلك الثالثة خطأ. إذن الإجابة من أمك هذه إجابة صحيحة هو ممتاز ما شاء الله أحسنت يا عمر. طيب هل هناك سؤال من الطلاب؟ هل هناك سؤال؟ إذا كان هناك سؤال أو استفسار تفضلوا اسألوني الآن. أوكي تفضل من؟ تفضل يا إحسان. إحسان تفضل. من فضلك يا أستاذ kalau kami keliru antara betul dan salah كيف نجيبه؟ بمعنى كمنا جواب. نعم شكرا إحسان على هذا السؤال الجيد. سألني إحسان عن إذا كان هناك لبس في الجواب يعني لا نفهم هل الجملة الأولى هذه صحيحة أو خاطئة لا نتأكد من الجواب صحيح أو خطأ صحيح أو خطأ فمن ذلك أو من تلك الحالة كيف نفعل نستخدم الطريقة السهلة ولكن هذه الطريقة لا نستخدمها إلا في نهاية الأمر إذا كان هناك لبس أو يعني عدم الوضوح يعني sekiranya berlaku ketidakjelasan terhadap jumlah yang ada itu maka kita boleh gunakan هذه الطريقة ما اسم هذه الطريقة وأعرفكم عن هذه الطريقة هذه الطريقة يعني اسمها هنتم الهنتام هنتماني الهنتام هنتماني هنتام برو وهنتام كود هنتام كود لا نستخدم هذا لا نقول صحيح كود خطأ كود لا هذا ممنوع خالص المفروض نستخدم هنتام برو كيف نأتي بجواب واحد نعم هكذا يعني نكتب صحيح هكذا كله صحيح تمام نأتي بجواب واحد فقط نعم مفهوم هذا الكلام الحمد لله ولكن المشكلة الآن نستخدم صحيح أو خطأ لازم نختار بين صحيح أو خطأ نعم المفروض نختار الأمور الإيجابية بكرة يعني بوزيتيف يعني كلمة صحيح أوكي contoh soalan lain Ustaz kalau ada هكذا يعني نفس السؤال ولكن نجيب بصحيح في كل الجملة الموجودة في السؤال نعم طيب هناك سؤال آخر Lukman. Okey. Murid ada soalan tak untuk bertanya kepada ustaz? Kalau tak ada kita bergerak ke soalan yang seterusnya. Naam. La ba's. Okey. Baik. Al mushkilah. La. Hal yani naktub bi kalimah aw bi alamah. Naam. Hadha soal yatlub minna an nujib bi kalimah. Uktub kalimah. Idza nujib bi alamah al khata' aw sahih. Hakadha yani هذا ممنوع ممنوع لا نكتب بعلامة صحيح أو خطأ بدلا من كلمة صحيح أو خطأ لأن السؤال يريد منا أن نقول بكلمة ولكن إذا كان السؤال هكذا ضع علامة صحيح أو علامة خطأ فنجيب بكلمة أو بعلامة صحيح خطأ هكذا إذن الخلاصة لابد أن نقرأ أولا السؤال إذا كان السؤال لابد أن نكتب بكلمة أو نكتب بعلامة okay. هذا بالله التوفيق. Terima kasih Ustaz. Itulah sedikit pengenalan kepada prosa zaman Umawi dan sekarang kita nak berehat seketika. Teruskan bersama dengan kami dalam sukses SPM 2022. Didik TV, KPDik TV, KPM. Terima kasih kepada anda yang masih lagi sudi bersama dengan kami dalam sukses SPM 2022 dan kali ini untuk segmen ini kita nak bicarakan pula tentang nubzah dan juga jau'an naus bersama dengan ustaz kita iaitu Ustaz Taufik Ismail. Okey Ustaz, silakan. Syukran Luqman. InsyaAllah fi hadhil hissah sunwasilul kalam an kismi ba' kama kultu anifan. Taib. Wa nurakizul kalam fi hadhil hissah على السؤال الرابع وهذا السؤال عن النثري طيب درسنا في المدرسة خمسة أمور نبذة قصيرة جو والنص ومناسبته ومعاني المفردات والأفكار الرئيسة والصور البلاغية ولكن في هذه الحصة إن شاء الله سنتكلم عن أمرين مهمين نبذة قصيرة
وجوي الناس ومناسبته. طيب، أولا قبل أن نبدأ بالأمرين المهمين لابد أن ننظر إلى أهم الأمر لابد للطلاب من فعله قبل الجواب، يعني قبل الجواب لابد أن نتأكد من الأمرين هذين. ما هما؟ التمكن من تعيين أولا العصر للنثر، وثانيا صاحب النثر المكتوب. لابد أن نتعرف عليهما، العصر للنثر وصاحب النثر المكتوب، ولذلك لابد أن نعين من خلال هذه الطريقة. ما هي الطريقة؟ الطريقة هذه هي نتأكد من خلال كلمة مهمة أو نكون بكلمة أخرى keyword، نتعرف من خلال كلمة اسم أوعو عن العصر الجاهلي، وكلمة وليت عن صدر الإسلام، وكلمة حفظكم الله عن الأموي، وبعد ذلك العقول للعصر العباسي، وكلمة طالب العلم للعصر الحديث. يعني عندما مثلا نقرأ هذه النصوص أو هذا النص نتأكد من الكلمة المهمة التي كتبناها قبل ذلك. هنا يعني توجد كلمة حفظكم الله، إذن من خلال هذه الكلمة المهمة نتأكد أن هذا النص هو النص للنثر الأموي. لماذا؟ لأن كلمة حفظكم الله موجودة في هذا النص. هكذا نتأكد العصري وناثر للعصر الأموي. طيب، والآن نأتي إلى موضوعنا الأول، نبذة قصيرة للناثر، يعني بايو داتا رينكاس خطيب أتوبون ساستراوان كيتا. أولا اسمه عبد الحميد ابن يحيى ابن سعد العامري. يمكن نكتب اسمه بشكل كامل عبد الحميد ابن يحيى ابن سعد العامري، أو نكتب عبد الحميد ابن يحيى فقط. ثم بعد ذلك لقبه يعني جلاراً بليو لقب بالكاتب. نعم. لماذا؟ لأنه كان رائداً في الكتابة وفنون الأدب. بليو adalah perintis kepada seni penulisan dan juga seni sastra Arab. ولذلك لقب بالكاتب. وثالثا مولده، ولد في عام 60 للهجرة الموافق ميلاديا 680. ثم بعد ذلك حياته، تعلم الكتابة على يد سهره زوجي أخته أبان إبار. beliau belajar penulisan dengan abang ipar beliau yang bernama Abil Ala Salim ibn Abdullah المشهور بثقافته الإسلامية والعربية الواسعة. Abang ipar beliau sangat mahir dalam bidang agama dan dalam bidang bahasa Arab. وكان أول من جعل الترسل فنًا قائمًا بنفسه ما قواعده. بمعنى إيه؟ dia adalah orang pertama yang menjadikan bidang tarassul itu di dalam penulisan secara terasing. Naam? Makna tarassul, tarassul bermakna kitabatun nas bidun kaedah, tanpa kaedah. Dia bebas menulis apa nama dia punya nas tersebut ataupun prosa tersebut. هذا هو المعنى. ثم بعد ذلك وهو أول من استعمل التحميدات في الرسائل. ثم تابعه الكتاب الآخرون. beliau adalah orang pertama yang menulis tahmidat, puji-pujian di dalam risalah ataupun surat menyurat. ثم تابعه الكتاب الآخرون. penulis-penulis lain mengikuti cara beliau. ثم بعد ذلك هو الذي سهل البلاغة في الترسل. beliau adalah orang yang mempermudahkan penggunaan balaghah di dalam at-tarassul, di dalam bidang tarassul tadi, bebas dalam penulisan tersebut. Wa kana lahu rasailu kathiratun tablugh alf waraqatan mustamilatan ala 20,000 satrin. Beliau banyak memiliki risalah, menulis banyak risalah. Luqman mencecah lebih kurang dalam 1,000 helaian kertas banyak. Yang mana 1,000 helaian kertas tersebut mustamilatan ala 20,000 satrin, ada 20,000 baris. Hakadha, Masya Allah. Suma ba'da thalika wafatuhu kutila fi Busir. Beliau dibunuh di Busir, yani fi Mus, taqa' fi Mus 26 min Dhul Hijjah am 132 Hijrah al-Muwafiq miladiyan 750. Hakadha numzah qasirah lin-Nasir awil Khatib. Tayyib, as-su'al. Na'ti ila namuzaj as-su'al. طيب،
Antum musta'idun? Bagaimana? Murid sedia? Nah. طيب السؤال يقول اكتب نبذة قصيرة عن الخطيب في أربع نقاط. من يجيب على هذا السؤال؟ Okay. Siapa yang nak jawab? Man. Okay. طيب نزوان تفضل نزوان. أفضل نزوان تفضل نزوان. اسمه عبد الحميد بن يحيى. لقبه كاتب. تعلم كتابة على يد سحره. قتل في البصير. نعم ننظر هل إجابته صحيحة أو ماذا يعني. الإجابة الأولى اسمه عبد الحميد ابن يحيى. نعم إجابته صحيحة. ثانيا لقبه الكاتب. نعم. وثالثا تعلم الكتابة على يد سحره. هو بالضبط إجابته. ورابعا قتل في بصير. بلا تربلون دي بصير. إذن الإجابة من نزوان إجابة صحيحة. أحسنت. أحسنت. نعم. ثم بعد ذلك سؤال آخر. نفس السؤال ولكن بشكل آخر. نعم. السؤال يقول اكتب عن الكاتب فيما يأتي. اسمه ومكان وفاته. طيب من يجيب على هذا السؤال؟ Okay. Silangkat tangan. Oh, berhubung Ustaz. Ah, نعم. تفضل أنيق. Okay, أنيق. تفضل. السؤال الأول اسمه عبد الحميد بن يحيى. نعم. السؤال الثاني مكان وفاته قتل في البصير. نتأكد من إجابتي صحيح أو خطأ. نعم عبد الحميد بن يحيى. نعم طبعا. أحسنت. أحسنت وبعد ذلك بصير. الحمد لله. ممتاز. ممتاز جدا. أحسنت يا أنيق فرحان. ولكن هناك أمر أريد أن أركز عليه في الإجابة. مثلا في اسمه يعني لو كتب الطالب في سؤال عبد الحميد ابن يحيى الحمد لله إجابته صحيحة. ولكن عندما كتب الطالب في الجواب اسمه أبو الحميد بأبي الحميد هذا خطأ. لابد أن نكتب اسم الناثر اسما كاملا وصحيحا. نعم. عبد الحميد لا أبو الحميد. خطأ. خطأ. وبعد ذلك لابد أن نكتب أباه يعني. نعم. عبد الحميد ابن يحيى. ابن يحيى لابد أن يوجد أن توجد هذه الكلمة. لو نكتب عبد الحميد وفقط وتوقف هذا خطأ. هكذا يعني. نعم. طيب هذا بالنسبة لنمزة قصيرة. والآن نأتي إلى السؤال الآخر. لماذا لقب الناثر بالكاتب يعني لماذا لقب الناثر بالكاتب. نعم من يجيب على هذا السؤال؟ Okay. Siapa yang nak mencuba? Okay. طيب إحسان تفضل. لأنه كان قائدا في كتابة فنون الأدب. نعم لأنه كان رائدا في الكتابة وفنون الأدب. إجابة صحيح. من إحسان صحيح. أحسنت. الحمد لله أحسنت يعني. طيب بعد ذلك نأتي إلى الأمر الثاني الذي نريد أن نتعلم هذا اليوم ألا وهو جو الناس النثري ومناسبته. جو الناس بمعنى إيه؟ بمعنى مضمون النثري كانون النثر yang diadaptasi daripada peristiwa yang berlaku. ومناسبته يعني سبب apa ataupun kenapa penulis menulis nasar beliau. إذن هنا فقرة أولى وفقرة ثانية. فقرة أولى نسميها بالجو وفقرة ثانية نسميها بمناسبة. الجو يقول بعد أن اتسعت الدولة الأموية بالفتوحات احتاجت الدولة إلى الكتاب المنشئين مما أدت إلى توظف أشخاص ليسوا على ثقافة وافية بصناعة الكتابة. وفرأى عبد الحميد الكاتب وهو رئيس ديوان الرسالة حينئذ ضرورة توجيه الكتاب إلى خطورة هذه المهنة وقوة تأثيرها في الحياة. الخلاصة من الفقرة هذه أيمن dikatakan negara Umawi itu berkembang dengan sangat pesat disebabkan ada pembukaan kota-kota Islam yang baru sehingga menyebabkan negara tersebut memerlukan penulis-penulis editor-editor yang baharulah sehingga yeah. menyebabkan berlaku pelantikan secara banyak ataupun secara skala besar yakni. Jadi
penasar ataupun khatib Abdul Hamid Al-Khatib berpandangan bahawasanya perlunya diberi panduan kepada mereka. Hadha huwa al-jaw linnasi al-nasri. Wa akhiran al-fiqra al-thaniya, Abdul Hamid kataba hadhi risalah liwajjiha zumala'ahu al-kutab ba'dan nasa'ih allati yantafa'uhum fi hayatihim. Kenapa penyair penasar ini ataupun khatib ini menulis nasar beliau? Tak lain tak bukan kerana untuk memberikan yuajjah panduan kepada para rakan-rakan penulis tentang sebagai nasihat yang berkaitan dengan bidang penulisan tersebut. Hadihiya al-munasabah. Idzan na'ti ila su'al. Limadha alqa al-khatibu hadhan nasra? Ma munasabatun nassi? Hadhani su'alani ala maknan wahidin. Luqman. Maknanya sama sahaja. Naam. Naam. Taib, man yujib ala hadha su'al? Okey. Tafadhal. Anik Farhan, tafadhal. Okey, dekatkan mic dengan mulut supaya lebih jelas. Liwajiha zumala'ahu al-kuttab ba'da nasa'ih allati tanfahum fi hayatihim. Nah, nanzur al-ijabah. Nah, mawujud huna liwajih zumala'ahu al-kuttab ba'da nasa'ih allati tanfahum fi hayatihim. Hadhi hiya al-munasabah. طيب نأتي إلى السؤال الآخر عن الموضوع. ما جو النص؟ ما جو النص؟ نعم. من يجيب على هذا السؤال؟ Okay. Siapa nak mencuba? من؟ تفضل. نزوان. تفضل نزوان. بعد أن اتسعت الدولة الأموية بالفتوحات اتجهت الدولة إلى كتاب المناشئين. نعم ننظر أين يأتي بالجواب ويأتي بالجواب من هنا بعد أن اتسعت الدولة الأموية بالفتوحات احتاجت الدولة إلى الكتاب المنشئين إذن إجابته إجابة صحيحة ولكن إذا أجاب الطالب من بعد أن اتسعت إلى الفتوحات فقط الإجابة ليست صحيحة نعم إذن الإجابة لابد أن نأتي بالجواب الكامل كما قلت آنفا يعني طيب المشكلة السؤال هنا إذا كان السؤال عن جو النص مثلا فيما قبل ذلك ما جو النص كيف نأتي بالإجابة يمكن أن نأتي بالإجابة من أي فقرة الموجودة في هذه اللوحة يعني نعم فكرة أولى أو فكرة ثانية يمكن أن نأتي بالإجابة منهما يعني ممكن نكتب من هنا أو نكتب من هنا لا بأس إذا كان السؤال عن الجو ولكن إذا كان السؤال عن مناسبة أو لماذا ألقى الناثر أو الكاتب هذا النص لابد أن نكتب الإجابة من الفقرة الثانية فقط إذا كان السؤال عن مناسبة النص ولماذا كتب الناثر هذا النص Okey, baik Ustaz. Wa amma jawun nas fi ayi fikrah mungkin an na'khudh al-ijabah. Naam. Allah Subhanahu wa ta'ala. Cuma Ustaz, kalau kita lihat dalam menjawab satu soalan tentang biodata tadi, kalaulah murid itu meletakkan nama tetapi tidak meletakkan nama ayahnya, hanya namanya sahaja, jadi bagaimana dari sudut pemarkahan Ustaz? Naam. Hadha qultu qabla dhalik. Idza kana talib ajaba bi ismi al-katib aw an-nasir faqat biduni ismi abihi fal-ijabah ghairu maqbulah. La naqbal. Ya'ni huwa la yahsul ala ayy darajah. Ya'ni huwa hasala ala sifir. La nahsul ala darajah aw darajatain. La nahsul. Jadi barakah Naam. Okey. Idza labuda an naktub al-isma al-kamil lil-katib awin nasir. Okey, jadi tak dapat tidak kita kena letakkan nama dan juga nama ayahnya. Baik. Jadi kita berehat seketika, jangan ke mana-mana, teruskan bersama dengan kami pastinya dalam sukses SPM 2022. Didik TV KPM. Didik TV KPM. Masih lagi bersama dengan saya Lokman Hakim juga Ustaz Taufik Ismail kita membicarakan tentang adab wal balaghah. Jadi Ustaz untuk segmen ini ma sanurakiz. Insyaallah sanara yani. Baik. Insyaallah fi hadhihi al-hissah sanatakallam an amrayn muhimmayn
معاني المفردات والأفكار الرئيسة. Perkataan sererti wa afkar ra'isah, isi-isi penting bagi nasar yang dipelajari, insyaAllah. Taib, awalan nanzur ila ma'ani al-mufradat. Amamana khamsatu atau khamsu kalimatin. Awalan siqaf. Siqaf bima'na mada? Adatun ta'tadilu bihar rumhu. Satu alat min hadid atau khasyab, daripada besi ataupun kayu, yang diletakkan di tombak untuk mengimbangkan tombak tersebut. Hada huwa siqaf. ثم بعد ذلك حلية بمعنى زينة. زينة بمعنى ماذا؟ perhiasan. لا تضيع بمعنى لا تفقد. Jangan hilangkan. وصفصاف الرديء الحكير. Seorang yang tidak berapa cerdik. Yang tak elok. والنميمة نقل الحديث على وجه الإفساد. Menyampaikan hadis kata-kata dalam bentuk yang tidak sewajarnya. هذه هي النميمة. إذن على الطلاب أو على الطالب أن يقرأ ويفهم ويحفظ هذه المعاني أو معاني المفردات حتى يستطيع الطلاب من الإجابة في الاختبار المقبل إن شاء الله. طيب بعد ذلك ننظر إلى الأفكار الرئيسة إسي بنتين الموجودة في النص أو النثر في العصر الأموي. أمامنا يعني ثلاثة أمور أو ست أمور. هذا نعم بكرة. أولا على الكاتب التحلي بالحلم والآداب والمروءة والرواية. نعم. penulis pertama sekali mesti ada tahalli bil hilmi wal adab. Mesti ada sifat lemah lembut macam Luqman lah. wal adab ada etika, ada adab-adab tertentu. Wal muru'ah ada maruah, ada image yang hebat. War riwayah mestilah menyampaikan satu penulisan itu bersumber. Yeah. Tak boleh tulis ikut dan kata bahasa kampung saya lah. la budak naktub min masdarin nasiqu fihi au fi hadha al masdar. Hadha huwa al amru al awwal. Wal amru al thani yajibu ala al katib at tafaqquhu fi din wan nadharu fi al quran wa itqanu al lughati al arabiyyah. Penulis juga mestilah faham agama. Yeah. Hadha huwa al-awwal was-sani wan-nazar fi al-Quran, mestilah melihat kepada al-Quran di tempat yang pertama. Wa itqanul lughati al-arabiyyah, mestilah mahir dalam bahasa Arab. Hadha huwa al-matlub li al-katib fi kitabati an-nasri. Summa ba'da dhalika yanbaghi 'ala al-katib ay yata'ahhal fi sunuf al-ilmi min al-Quran wal-fara'id wal-arabiyyah. Penulis juga mestilah ahli dalam pelbagai ilmu Quran, faraid dan juga bahasa Arab. Hadha huwa al-amru al-thalith wal amru al-rabi' al-ijadatu fil khatti. Penulis juga mestilah mahir dalam khat, kaligrafi, penulisannya ini, wa riwayati syi'ri dan juga dalam menyampaikan syair dalam bentuk bersumber dengan sumber yang boleh dipercayai, wa mana wa ma'anihi dan juga makna-makna yang ada pada syair tersebut. Wal itla'u 'ala at-tarikhi wal ayyami wal istifadah minha. Dan juga mesti melihat dalam menulis tu tengok kepada sejarah yang lalu. Jangan tulis apa yang ada sekarang, kena tengok juga sejarah yang telah lalu. Wa al ayyam, hari-hari yang lalu. Wal istifadah minha dan juga mestilah mengambil pengajaran daripada tarikh, daripada apa yang telah berlaku di masa yang lalu. Innaha mu'inatun ala tarqiyatil azmi. Sesungguhnya perkara tersebut membantu penulis tersebut untuk menguatkan azam yang sedia ada. Hakeza. Taib. Wa khamisan ala al-katib ijtinabu al-umuri at-tafihati war-radi'ah. Penulis juga mestilah menjauhi perkara-perkara yang tafiah, yang tak elok, waradiah, yang buruk. Wa hifzu an-nafsi minal kabair. Mereka juga mesti menjaga diri daripada melakukan dosa-dosa besar. Hadha huwa al-matlub li al-katib awin nasir. Wa akhiran ayyatawasa al-katibu bil akhlaqil karimah wal adli wal nubul. Para penulis juga mesti pastikan mereka berakhlak dengan akhlak yang mulia. Dan juga keadilan berlaku dalam diri mereka. Wan nubul, melakukan ataupun melaksanakan dalam kehidupan dengan perangai-perangai akhlak-akhlak yang terbaik. Betul. InsyaAllah. Hadihi hiyal afkar al-ra'isah al-mawjudah fin nasi li Abdul Hamidi al-katib. Lau nazarna ila hadihi al-afkar
وضعت الخط لونه أحمر. نعم، ما معنى ذلك؟ معنى من الخط الموجود في أمامكم الآن ما معناه؟ معناه الجواب بشكل أقل، يعني لا نجيب على الكاتب التحلي بالحلم والآداب وفقط، فالإجابة مقبولة. مقبولة. ويحصل الطلاب من درجة كاملة إن شاء الله في الاختبار، هكذا يعني. طيب، إذا نأتي إلى السؤال، نأتي إلى السؤال، بين فقرتين من تلك الأبيات. هذا السؤال لقمان مشهور جدا، مشهور جدا جدا في الاختبار، أو ما نقول به الاختبار، يعني في الاختبار في المدرسة أو في الجامعة أو في أي مكان، ولكن هذا السؤال بين فقرتين مشهور جدا جدا. إذا من يجيب على هذا السؤال؟ أريد اثنين فقط أو فقرتين فقط من الأفكار التي قرأناها قبل قليل. تفضل. من يجيب؟ Siapa nak bantu Ustaz? Seperti Umar Ustaz? Nah, Umar, Umar. Munzu zaman tawil ya'ani. La yujib ala su'al. Tafadhal ya Umar. Tafadhal. Awalan ala al-katib at-tahalli bil-hilmi wal-adab. Naam. Thanian? Thanian, yajibu ala al-katib at-tafakahu wal التفقه في الدين والنظر في القرآن. نعم، هل صحيح يا أستاذ؟ نعم، لنرى الإجابة من عمر، هل صحيح أو خطأ. نعم، الإجابة منه مأخوذة من الجملة الأولى، على الكاتب التحلي بالحلم والآداب. نعم، إذن صحيح. والإجابة منه الثانية، يجب على الكاتب التفقه في الدين والنظر في القرآن. نعم، هكذا صحيح. إذن الإجابة من عمر إجابة صحيحة وممتازة. أحسنت يا عمر. ما شاء الله. نعم. أحسنت يا عمر. Bagaimana Ustaz contoh kalau murid kita menjawab, kalau kita lihat di situ jawapannya an-nazar fil Quran, tapi mungkin diubah sedikit kepada an-nazar fi kitabillah contohnya. Jadi kaifa? نعم، يعني الاقتراح الجيد من لقمان، وهكذا يعني الإجابة يجوز لنا أن نكتب الإجابة من أسلوبنا نحن، يعني نكتب بأسلوبنا نحن، المهم هذا الجواب يتناسب مع المضمون في الكتاب المقرر. إذا كان الطالب يجيب ب النظر في كتاب الله. نعم. بدلا من القرآن. نعم. إذن الإجابة منه صحيح. صحيح. لماذا؟ لأن كتاب الله والقرآن هو يعني. نعم. إذن نقبل. Okay. Al-jawab makbul ya. Baik, jadi kalau kita nak menjawab an-nazar fi kitabillah pun diterima. Okey, baik, jadi kita nak berehat seketika, boleh Ustaz? Naam. Teruskan bersama dengan kami dalam Sukses SPM 2022. Didik TV KPM. Didik TV KPM. Terima kasih kepada anda yang masih lagi sudi bersama dengan kami dalam Sukses SPM 2022, dan untuk segmen ini pula kita nak fokuskan kepada surah Balaghah. Apa itu surah Balaghah? Jom kita dengarkan bersama dengan ustaz kita, iaitu Ustaz Taufik. Silakan. Nah, Ustaz. Naam. Syukran Luqman. أهلا بكم من جديد، وإن شاء الله كلامنا في هذه الحصة عن الصور البلاغية كما قال لقمان قبل قليل. ما معنى الصورة البلاغية؟ معناها beberapa bentuk ilmu balaghah di dalam teks nasar yang dipelajari, كالاستعارة والتشبيه والمجاز المرسل وما إلى ذلك. طيب، هذه هي النص النثري، وفي هذا النص صور بلاغية كثيرة جدا جدا. إذن لابد على الطالب أن يخرج هذه الصور من هذا النص النثري. إذن ننظر على حدة صورة بلاغية في النثر الأموي. أولا، في هذا النص السجع، السجع يعني في كلمة الكتاب الآدام للرقاب للكتاب الدناءات الجهالات والعظمة إحنا وصناعتكم سلفكم، هذه هي الأمثلة للسجع الموجودة
في النص النسري لعبد الحميد الكاتب. والصورة الثانية المجاز المرسل في كلمة فإنها ثقاف ألسنتكم وفإنها مذلة للرقاب. هذه هي الصورة الثانية الموجودة في النص النسري في العصر الأموي. فإنها ثقاف ألسنتكم مجاز مرسل علاقة جزئية، فإنها مذلة للرقاب علاقة جزئية. والصورة الثالثة الموجودة في النص الطباق. الطباق بمعنى ماذا؟ الطباق بمعنى في جملة واحدة كلمة وضده، ada perkataan berlawanan satu lawan satu di dalam ayat. Hadhi atau hadha huwa at-tibaq. At-tibaq fi an-nas fi kalimah al-arab wal-ajam, wa hadha at-tibaq na'uhu al-ijabi wa kalimah saniyaha wa daniyaha wa na'u at-tibaq fi hadhi al-jumlah ijabi. Hadhi hiya surah al-balaghiyah al-thalitha. Tayyib, surah al-balaghiyah al-rabi'ah adrub al-khabar في كلمة فإنه حلية كتبكم، يعني أسلوب خبر طلبي، لأن فيها أداة من أداة التوكيد. فإنها ثقاف ألسنتكم طلبي، لأن فيها أداة من أدوات التوكيد. فإنها عداوة مجتلبة من غير إحنا، أسلوب خبر طلبي، لأن فيها أداة من أدوات التوكيد. و أخيرا الصورة الأخيرة الموجودة لقمان في النص، نعم، الأسلوب الإنشائي والكلام الذي لا يحتمل صدقة والكذب. طيب في كلمة ماذا؟ في كلمة يا أهل، يا أهل، هنا يا أهل أسلوب إنشائي نوعه طلبي باستخدام طريقة النداء. فتنافسوا يا معشر، طلبي كذلك، الطريقة الأمر. أجد الخطة، طلبي، الطريقة الأمر. واروا الأشعار، طلبي كذلك، الطريقة الأمر. ولا تضيعوا النظر في الحساب، أسلوب إنشاء طلبي والطريقة الأمر. هذه هي الصورة أو الصور البلاغية الموجودة في النص النثري لعبد الحميد الكاتب. لابد من أن نتعرف عليها لكي نستطيع أن نجيب في الاختبار، يعني إن شاء الله. طيب نأتي إلى السؤال. السؤال عن هذه أو عن هذا الموضوع سؤالان، صورتان يعني. الصورة الأولى للسؤال: ما الصورة البلاغية فيما يأتي؟ أولا في كلمة أو في كلام فإنه حلية كتبكم، ثانيا العرب والعجم، وثالثا أجيد الخطة. إذن أريد طالبا من الطلاب الموجودين في هذا اليوم تجيب أو يجيب على السؤال هذا. تفضل، من يجيب على هذا السؤال؟ أوكي، شابو أستاذ إحسان، تفضل. أوكي إحسان، إحسان تفضل. أولا خبر الطلبي. Okay, kuatkan sikit suara, dekatkan dengan mic. Irfa' sautak. Awalan. Irfa' sautaka qalilan ya'an. Awalan al-khabaru at-talabi. Thanian at-tibaqu al-ijabi. Thalithan al-uslub al-insya'i. Okey. Nanzur, hal al-ijabah min ihsan sahiha atau khatih? Okey, jom kita lihat jawapannya. Naam. Awalan fa innahu hilyatu kutubikum. Al-ijabah minhu al-khabar at-talabi. Naam. Al-ijabah صحيحة. ممتاز. ويكفينا أن نجيب الخبر فقط من في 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 الجواب، كفاية يعني. والجواب الثاني العرب والعجم. قال أحسن الطباق الإيجابي، نعم الإجابة صحيحة. وثالثا أجيد الخط الأسلوب الإنشائي. إذن ما يتعلق بهذا الجواب أريد أن أركز أو أن أنبه شيئا يعني لقمان. في الإجابة لهذا السؤال لابد أن نكتب مثلا هنا في رقم ثاني يعني الطباق، لابد أن نكتب الإيجابي يعني نوع الطباق. لو نكتب الطباق وفقط فلا نحصل على درجتين كاملتين، ونحصل على درجة واحدة فقط في الاختبار يعني. إذن لابد أن نكتب الطباق
ونكتب كذلك نوعه الطباق الإيجابي وكذلك الإجابة للسؤال الثالث الأسلوب الإنشائي. نقول الأسلوب الإنشائي هذا يعني. طيب والآن ننتقل إلى السؤال الثاني، الصورة الثانية للسؤال لهذا الموضوع. هاتي مثالا للصور البلاغية الآتية، يعني أعطني مثالا. نأتي الأمثلة للصور البلاغية المكتوبة في السؤال. أولا المجاز المرسل، ثانيا الطباق، ثالثا الخبر. إذا من يجيب على هذا السؤال؟ Okey, soalan yang kedua, siapa yang nak mencuba? Nak yujib? Irfan Yatak? Okey, Ustaz? Nazwan. Okey, Nazwan. Zaman tawil ya Ani. Tafadal Nazwan. Al-awal. Al-awal. Fa'innaha siqaful al-sinatikum. Al-sani. Wa'rifu gharibaha wa ma'aniha wa ayyamil Arab wal-ajam. Al-salis. Fa'innahu huliyatul kitabukum. Naam. ما شاء الله تبارك الله. ننظر هل إجابة من نزوان إجابة صحيحة مقبولة. أولا قال في الجواب فإن ثقاف ألسنتكم، نعم صحيح. وثانيا الطباق، وأعرفوا غريبها ومعانيها وأيام العرب والعجم، نعم فيه طباق أيام العرب والعجم. وثالثا الخبر، في كلمة أو في آية أو في جملة، فإنه حلية كتبكم. إذن الإجابة من نزوان إجابة صحيحة. وبقي لنا أمر واحد أريد أن أنبه عنه في هذه الحصة، يتعلق بهذا السؤال، يعني السؤال عن الأمثلة الموجودة في النصري يعني. طيب السؤال يقول هاتي مثالا. نعم. هاتي مثالا، أعطيني مثالا، بريكان شنطة. الأمثلة هذه أين نأخذها؟ أين نأخذها؟ نأمئ دمنا. هل من الـ من الـ من الـ من الـ من الكتب الأخرى الخارج، مثلا الكتاب المقرر للسنة الرابعة، أو نأخذ من النص المكتوب في السؤال؟ الإجابة الأمثلة لابد أن نأتي من الكتاب أو من النص النثري المكتوب في السؤال. لا نأتي من كتاب المقرر، لا نأتي من الكتاب المقرر، هذا ممنوع خالص يعني. طيب ممنوع. نعم. إذا لابد أن نأتي بالأمثلة الموجودة في النص نفسه. نعم. نعم. Okey Ustaz, kita pun sudah berada di penghujung segmen ini. Apakah rumusan ringkas untuk pembelajaran kita hari ini Ustaz? Khulasah, tafadhal. نعم. Syukran Luqman. Awalan أريد أن أنبه الطلاب المشاهدين، لابد أن نقرأ أولا السؤال ثم نحاول أن نفهم. نعم. ثم بعد ذلك نجيب مبتسمين، هذا هو الأمر الأول. ولكم مني وصية، أولا الإكثار من كتابة ما تم درسه وفهمه. Banyakkan menulis apa yang kita pelajari dan kita fahami. Tulis banyak-banyak. لأن الاختبار تحريري ليس شفويا. وثانيا الإكثار من الدعاء والتوكل. طبعا نحن مسلمون لابد أن نقوي علاقتنا بالله سبحانه وتعالى بالدعاء والتوكل. ولمزيد من المعلومات شاركوا معي في قناة DDTV. وشكرا لكم على حسن استماعكم ومشاركتكم في برنامجنا اليوم، جزاكم الله خيرا كثيرا. وبهذا ننهي درسنا اليوم، وإلى لقاء آخر نلتقي، وحتى ذلك الحين نستودعكم الله، والسلام عليكم ورحمة الله وبركاته. Okey, baik. Terima kasih sekali lagi kepada Ustaz kita, Ustaz Taufik Ismail, dan juga murid-murid dari Maktab Mahmud Sik Kedah, juga yang menonton dari rumah. Saya doakan anda semua berjaya dengan cemerlang. Saya Luqman Hakim, mohon izin undur diri. Ada rezeki, kita jumpa lagi. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bye-bye.